أفلا تعقلون؟ یہ کیا عقل کی بات ہے کہ تم لوگوں کو نیکی کرنے کو کہتے ہو اور اپنے تئیں فراموش کیے دیتے ہو؟ سمجھتے نہیں؟ واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. اور رنج و تکلیف میں صبر اور نماز سے مدد لیا کرو، اور بے شک نماز گراں ہے، مگر ان لوگوں پر گراں نہیں جو عجز کرنے والے ہیں۔ الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون. جو یقین کیے ہوئے ہیں کہ وہ اپنے پروردگار سے ملنے والے ہیں اور اس کی طرف لوٹ کر جانے والے ہیں۔ يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. اے یعقوب کی اولاد، میرے وہ احسان یاد کرو جو میں نے تم پر کیے تھے، اور یہ کھاندے ٻیٹھے وے ناشتہ؟ سارے کٹھے تھی آئے وے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ تیکوں رات کوں نندر نہیں آندی، ہائے ہائے۔ ہائے ہائے، تیکوں نندر نہیں آندی رات دا، ہیں؟ ہائے ہائے، تیکوں نندر نہیں آندی رات دی، ہیں؟ رات کوں اٹھی پیا رہنا نا۔ ہاں؟ اے سمدے، اٹھا پیا رہندے۔ اچھا۔ ممی دے ونڄ کٹھے سمدا۔ توں امی دے کٹھے ونڄ سمدے؟ میں وی امی دے کٹھے سمدا۔ میرے کٹھے سارے وڑ آندن۔ سارے جاؤ۔ رات توں میرے کٹھے کیوں وڑ آیا ہیں؟ مچھر لڑدا رہ ڳئے ہیں؟ ہیں؟ امی، ایویں پیراں دے بھر کیوں ٻیٹھے؟ کسے سل مل رکھے آ جا، ہیں؟ رات کوں ستی پئی رہ ڳئی، امی ستی پئی رہ ڳئی، امی مچھر پٹے مارے بھالی کے۔ کیا تھیا کرا ڳیا؟ ایݙے، ایݙے مینوں ݙیکھ۔ مچھر پٹے ابو دے۔ کھٹڑے تے اٹھ کے اندروں وڑ۔ اندروں وڑ ڳئی ہے کھٹڑے تے، ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے YouTube channel Bano live vlog. Bano live vlog میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اوئے، 2 منٹ ذری ٻالو چپ کر ٻیٹھا کرو۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے، اللہ کے کرم سے ہم بھی ٹھیک ہیں۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ صبح کا ٹائم ہے، تو بچے کر رہے ہیں ناشتہ، پیچھے دیکھو۔ اور آپ سب دوستوں سے یہی گزارش ہوتی ہے ہماری، بار بار ہماری ویڈیو کو لائک اور شیئر لازمی کیا کریں، اور کمنٹ جو ہے وہ ہماری حوصلہ افزائی ہوتی ہے۔ تو پلیز جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ پی ڳن، پی ڳن۔ ہائے، تیکوں رات کوں نندر نہیں آندی، ہیں؟ ہائے، ہائے، رمضو آ۔ او رمضو، رمضو اے۔ او رمضو، رمضو۔ ہیں؟ کیا؟ لہہ پوسو، متاں چاہ دے اتے آن پو۔ آؤ میرے ویورز، پیندے پئے تاں چاہ، اساں تاں پیندے ٻیٹھے ہیں چاہ۔ سویر نال تاں ساݙا کم ہوندے چاہ دا تے فیضو دے نال۔ کتنے پیالے پیتے نے؟ ݙو ترے پیالے اتھوں اوں گھر چوں پی آئے تے ݙو اتھوں پیتے نے۔ ݙو ترے تے پنج او تھئے، ݙو ترے تے، ݙو ترے تے ایݙو والے، ایویں آکھ 10 پیالے، 10 پیالے بݨدے نے۔ ہاں، ݙو پیالے ادھر تے ݙو ادھر، چار پیالے نے، بدنام میرے پچھے لڳے۔ پنج پیالے پیتی ٻیٹھے، اڄاں ہی منگدا ٻیٹھے۔ ہݨ میݙی بچی پئی اے چاہ ہک پیالہ۔ اے ݙے، ایہو کجھ چاہ ہے، ایہو منگدا۔ میں ہݨ ہتھ پٹھا تھیندے، ویڈیو بݨیندی آں، ہتھ پٹھا تھی ویندے، پی نہیں میں سڳدی۔ اچھا، میں بند کر، نوری توں بݨا۔ توں ویڈیو بݨا دے۔ نور توں بݨا۔ چل۔ چاہ اتنی نہ پیتی کر، چاہ صحت واسطے چنڳی کائنی، ڈاکٹر ہی منع کریندے تیکوں، ولا توں چاہ تے زور رکھدے۔ سارا چدیاں کولوں سوا ٻیا کوئی کم کائنی آندا ساری وار، ہیں؟ سارے چدے ہر ڳئے، چنڳا تھئے۔ توں کھیسے بھری ودے ہیں، ہیں گپلوا۔ تے جیڑھا نا سویرے گھر ول ونڄݨے سے اساں، کیونکہ ٻالیں دے سر the phone آیا پیا ہئی کہ آ کے ٻالیں دے داخلے کرواؤ، تے ٻالیں دے پیپر ہن پئے، تے پیپر ہی ٻال، مطلب کہ پیپر اچ ہی آ ونڄن ٻال، پیپر کر گھنن ٻال، نہ تاں وت سال مریج ویسی ٻالیں دا۔ تے میں فیضو کوں آکھیے او ڄلوں سویرے گھر دو، تے سویرے اساں ولا روانہ تھیسوں گھر انشاءاللہ۔ اساں اپݨے ٻالیں دی پڑھائی تاں نہیں خراب کر سڳدے۔ جو وی حال ہووے، جو وی جیویں وی ہووے، لیکن اساں ٻالیں دی پڑھائی کوں قائم رکھݨا ہے کہ انہاں دی پڑھائی چلدی رہوے، بند نہ تھیوے پڑھائی انہاں دی۔ کیونکہ میرا مقصد ایہو ہی ہے میڈیا تے آوݨ دا، یا میرا ٻیا کوئی مقصد کائے نہیں۔ میں آکھے میں اچھے اپݨے ٻچیاں کوں تعلیم ݙے سڳاں۔ میں آپ پڑھی لکھی کائنی، میکوں اڄ احساس تھیندے کہ میں کاش پڑھی لکھی ہوواں ہا تے میں کتھیں جاب ہی کر سڳدی ہامی یا کتھیں کوئی نوکری وغیرہ وی کر سڳدی ہامی، لیکن نہ پڑھݨ دی وجہ ایہا ہی ہے جو بس ایہو میڈیا تے ساکوں آوݨا پئے ڳئے۔ بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کرینی آں۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ تے جتھاں وی میرے سبسکرائبر آون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و ایمان اچ رکھے، آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ، اللہ حافظ۔ اے میں دیاں بسترے پئے رہوے نا، سویر نال ٹاں ٹاں لا کھڑدے وے۔ ٹاں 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 کرے۔ بسترے میں دیاں ای کوں چا کے ݙے رکھوں جا دھپ لائے آوے۔ ذری سک پوون۔ رات ساݙے کولوں آئی اندھاری وݙے زور دی۔ تے پہلے تاں ایویں لڳدا رہ ڳیا ٹھاڈے ٹھاڈے۔ جیڑھلے اندھاری رکی ہے تے ول مچھر کمتن۔ آ ڄلدے۔ کتھاں کنڈا لڳے؟ ہڑ کٹ دیاں کنڈا۔ سوئی ہے؟ اے سوئی ہے؟ اے سوئی ایویں ہوندی ہے؟